serta benar ikhwan kewlu mihdaban menemak masalah bersama Abdullah Qadir, psikologi kimia dalam khidmat kemengkaran khusyawistan amro baz nakerti kakein kakerti du bodu baz narosha kukariya kanaka ke hamisha چوار من جاری روش سال واحد یا شش من دیگه اتون دم کلوهیه. روش کوکاری کن یا روش کوکار و کن چی؟ کاتی تیونه لیک مانه یا؟ این تیونه لیک کاملا کروشیه. یک لوانه هم پسته. لی بستنی هیا لی طولان هیا هلوها دلان دنه پستا تیشی مطلیت کوز موزیتی که دو جرده با کلوریا عبود و دو هزار دو دوانزه هم سالش ها خودی دوم هاته با کوز موزیتی کابه تونه لک بار هیا کمال کلوشتی پیو بوی پیده و تیر روشن کو کاریه کار کلما پستانی هیا لی پستنی هیا لی کوانی هیا لگل طلاع دنه پستان یا اوزموسی تی کاتی دین تواوی اکلین نو تونه لکا بار تواوا ام تواویا که پیده و تیر ماده نفروت ام توالایا الکترولیت به یا نه الکترولیت به نه الکترولیت توالا کافی نه تونه رکوا کامل توالا کیوتر بعدی نفرات الکترولیت به یا نه الکترولیت به بس من کاری کردم است اگر داری با الکترولیت ما بس من الکترولیتی به هزا نه الکترولیتی لواس آتش دنام توی نرکوا حالا پستانی توی نرکه چی لیکا حالا پستانی توی نرکه نزمه کاته با حالا پستانی توی نرکه چی لیکا نزمه کات ای پلی بستن چی نزمه کاته با پلی کلا برسی کات دلار نه پستانی چی لیکات بس یکات او کابیت چند جارک عمل به کلوری هاتو دوا ماده یکی نفرات بکیت ناو توی نلی که گیانی کراو پلی بسن چی لیکار نزم یکات او ای پلی کلان بس یکات او کواتا او شکو کار یکان بندر لسر بندر لسر خستی توال بالکو بند نیه لسه سرشتی توال اگه داریه با اونی که مسیمه لبا کلوریا تا استا حوجه خاطر دوا یکی لپسیاره کن ابی بزانی روشه کوکاریه کن ام چوار دانه اکنه دوا سالی کن حاکو لبا کلوریا و پی کم نمانی خوارو روشی کوکاری کیراو کن نانوینه مولالیتی نصیبی مولالیتی کابه مولالیتی بروشی کوکاری کیراوکان دانان درید سالی که تر حکو بود پی کم نمانه روشی کوکاری کیراوکان نیا گردینی کاره با گردینی کاره با بروشی کوکاری کیراوکان دانان درید بو چون گردینی کاره با بنده لسر که بابا بنده لسر سروشتی تو آوا اگر الکترونی به کاربا اگیرد اگر نه الکترونی به کاربا نگیرد دو جاری تر هاتو تولا روشکو کاریکان بند لسر یا کش با چی عبستید اگر در روشکو کاریکان بند لسر خستی تو آوا که وقتا ایم تعلیم تو آوا که الکترونی به یا نه الکترونی به کشا معنیه کابه روشکو کاریکان بند لسر چی بند لسر خستی تو آوا باسی تر مادر ما کات تو آوا این نفرت کرد نام توی نرکه و پلی بسن چی لیکان نیست میکاتو پلی کوان چی لیکات بس یکاتو اما نسل روش تو کاری کرد
هم پستان او پستانه ای که کرده کنه دوخی گازی در تر پیاده دکن بلا مزم بونوی پلی پسته پلی پسته هر و ها پرس بونوی پلی کلا پلی کلا نزم بونوی پلی پسته واتا دلتا تی اف دلتا تی اف برز بونوی پلی کلا دلتا تی بی خیلی کاری خوش نیست. خشته دیگه می همیشه خودی یا خودی دوام بسته کار کرده تو لب کالوریا. یکی که عادی تو دو نمره لسلا. خشته که بود کم. وای او خشته لب چاو بی. هر چی بسیاری که کتی بکی. هر چی بسیاری که لب بزاری عادی تو لسلا کم خشته لب بی زوز کار آسانیه بود. لی هر کار که بارستی تو اویا. بارستی تو. ایگوری بوچی بومور. به یاسای که مول اکاتا چی؟ مول اکاتا بارسته دابشی بارسته مولی بارسته دابشی بارسته مولی لبولو چیه دو زینما مولانه دی این اسمو که مولانه دی دو زیو دوای هر کامی که اکا باسی نزم بونوی تیر ام یاسا بکر بینم دلتا تی اف اکاتا کی اف ایل باسی برز بونوی پلی کلانی که دلتا تی بی اکاتا کی بی ایل ام یاسا چکاتر بکر بینم اگر هاتو بو نا الیکترولی بو که با بینم بو نا الیکترولی هر وقت دلتا تی اف اکاتا KFM کباتی جمعه مولی آیو دلتا تی بی اکاتا KBM کباتی جمعه مولی آیو اما بو الیکترولیت اتوانی که دلتا تی ایف من دوزه پلی بستنی گیراوه کب دوزنه پلی بستنی گیراوه اکاتا پلی بستنی توینه تخاره نه زای دلتا تی ایف یا داری پلی کوان گیراوه که اکا پلی کوان گیراوه اکاتا پلی کوان توینه تخاره زائد دلتا تي بي اما بو نا الكتروليت اميش بو الكتروليت من بچاب زانو كي راو كما نا الكتروليتا بس سيش دا ايزان يا خوي بير قلي على دو مو تواوي كي نا الكتروليت يا خوي بير قلي يا شكرا يا عارد اندامي كان كما بچاب زانو نا الكتروليتا بس سيش دا يا خوي بير قلي على دو مو تواوي كي نا الكتروليت يا شكرا یا عرض اندام کردم. اگر شما زنم الکترولیتا و پنج تا زنم که لب سرکاری که کردی، باسی مشی پیش دینی کرده که، باسی دبازی من زیگی، باسی مشی چاوگوان کرده که، یا ناو یا شیو. اگر هاتو بالستی تو آوی یا داوی پلی بستن دیلاوی که کابل سروی نخوارم، دسروی نخوارم. اگر مو بدوزی تو وقت لما با چینا مولانیتی انجا اگر های نزنبونوی پلی بسینی که امی اثر بکنم با که با نه الیکترولی امیش بو الیکترولی پلی بس می گیره وقت اکاتا پلی بس می توینه دی خیلی زایی در دلتا تیه بس اگر توینه او بو پلی بس دیمی توینه دی خیلی صفر پلی سی دی سیا تواتا اگر توینه او بو پلی بس می گیره وقت یک سر به دلتا تیه اگر داری پلی کوانی دیرا با که کرد اگر تا پلی کوانی توینه ری خیلن زایی در تحتی بی پلی کوانی توینه ری خیلن که آو بو توینه آو بو سال پلی سی نیست کرد که وقتا اگر هاتو توینه آو بو پلی بسنی دیرا با که یک سر با در تحتی گرد جاری باشه یا لبا کلوریا پلی بسنی دیرا با که ادا داوی چیه که داوی بارستی تو آوکا که آبی امجارا
ئەچینەوە پێ ئەچینەوە سەرەوە یعنی لە خوارەوە چینە سەرەوە هەر کاتێک پلەی بەستنی گیراوەکەی یابوو داوای پلەی قوڵانی کرد یا پلەی قوڵانی گیراوەکەی یابوو داوای پلەی بەستنی گیراوەکەی کرد یان پلەی بەستنی گیراوەکەی یابوو داوای پلەی قوڵانی کرد یا پلەی قوڵانی یابوو داوای پلەی بەستنی گیراوەکەی کرد ئێمە چی دۆزینەوە پەیوەندیان چی کێپێکەوە بەسێ مۆلایەتی مۆلایەتی دۆزینەوە پرسیارەکە حلە بێت جا لەسەر ئەمە با پرسیارێک حل بکەین بڕی نزم بوونەوەی پلەی بەستنی ئاوگیراوەی ئۆپوین پێنج مۆلە ئێف ئی سی ئەڵ سری چەند هەڵژارنەکان ئەی ناقص ئۆپوین ئۆ نۆزدە پلەی سیلیزی دی ناقص ئۆپوین ئۆ نۆسێ سی ناقص ئۆپوین بیست و هەشت پلەی سیلیزی دی ناقص ئۆپوین سێسە و حەفتا و دوو پلەی سیلیزی ئەڵێ بەڕی نزم ئەمە دۆزان و پانزە خولی یەکەم هاتەوە بە هەمانشێ خولی دووەمیش ئەم پرسیارە هاتەوە ئەڵێ بەڕی نزم بوونەوەی پلەی بەستنی ئاوگیراوەی ئۆپوین ئۆ پێنج مۆلە ئێف ئی سی ئەڵ سری چەندە بەڕی نزم بوونەوە واتا چی دەلتاتیەف دیانیە باشە بزانی گیراوەکەمان نا ئەلیکترۆلیتە یا ئەلیکترۆلیتە گیراوەکەمان ئەلیکترۆلیتە ئێف ئی سی ئەڵ سری بۆ هەر شێوگەکەی یاوە شێوگبار یا ناو بۆ نوناڵک بۆ گرداتی مەکنیسۆن پلەی پێشبینی کرا باس پێشبینی کراوەکاروە یان وشەی چاوەڕوا کراوە بە زۆری ناو دێتەوە ئێستا شێوگەکەی یاوە ئێف ئی سی ئەڵ سریش گیراوەیەکی چیە ئەلیکترۆنیتە کاڵێ دەرتاتی ئێف ئەکاتە کی ئێف ئێن کەڕەتی ژمارەی نۆڵی ئایۆن بۆ چونکە گیراوەکەمان ئەلیکترۆنیتە کاڵێ بزانێت چییە بارستەی گۆڕیوە مۆڵشی یاوە مۆڵشی نایوە کاڵێ مۆلالەتی یاوە لە مۆلالەتی و یەکسەر دێن چیە دۆزینەوە دەرتاتی ئێف دەرتاتی ئێف ئەکاتە کیفی ئاو ئەبێ بیزانی خۆت دەبێت بێت ناقص یەک پۆین هەشتا و شەش ناقص یا سالب یەک پۆین هەشتا و شەش کەڵەتی مۆلالەتیەکە ئۆ پۆین ئۆ پێنج کەڵەتی ژمارەی مۆڵی ئایۆن ئێف ئی سی ئەڵ سری کە ئەچێتە ناو ئاوەوە ئەم سێ ئەویژیە چوار چوار مۆڵ ئایۆن پێدەئاکە دەرتاتی ئێف کە کەڵەت دەکەی هەمیان کەڵەتەکەی کاتە سالب ئۆ پۆین سێسە و حەفتا و دوو پلەی سیلیزی کاڵێ وەڵامی ڕاستی بەس ئاگاندار بە لەبەرەوەی گیراوەکە ئەلیکترۆنیتە کەڵەتی ژمارەی مۆڵی ئایۆن یەکەین ئەگەر تۆ کەڵەتی چواری نەکەیت بڵێ ناقص یەک پۆین هەشتا و شەش کەڵەتی ئۆ پۆین ئۆ چوار ئەو کاتە مۆڵامەشی تیایە کاڵێ پرسیارەکەت هەڵە ئەبێت ئەمە ئەگەر هاتی مۆلالێتیە داوای دەرتاتیەتی ئەی ئەم جارەکە داوای پلەی قوڵانی کرد پرسیارێکی تر پلەی قوڵانی پلەی قوڵانی ئاوگیراوەی ئۆ پۆین سە و بیست مۆڵ کلۆریدی باریۆن لە ئۆ پۆین سە و پەنجا کیلۆگرام ئاو پێک هاتبێت چەندە ئەی ئۆ پۆین چوار سە و هەشت پلەی سیلیزی دی یەک پۆین بیست و دوو پلەی سیلیزی سی سە و یەک پۆین دوو پلەی سیلیزی دی سەد پۆین چوار پلەی سیلیزی ئەرە پلەی قوڵانی ئاوگیراوە ئاگادار لێرە بە داوای چیەکان داوای پلەی قوڵانی گیراوەکەکان لە ئۆ پۆین سە و بیست مۆڵە کلۆریدی باریۆن لە ئۆ پۆین سە و پەنجا کیلۆگرامی ئاو پێک هاتبێت چەندە هەشتێک دیار نەبوو لە کیمیا هەشتێک داواکراو و نەزانرابوو بۆ یاسا دەستکردە داوای پلەی قوڵانەکە پلەی قوڵان پلەی قوڵانی گیراوە
Akata, click one to any sabe. To any sabe. Zaid Delta TV. وكانت جوالي مونيكا هاي. باش كليك وان جيرا داي كده لبلو تيونر اوا كاب كليك وان ما هي سب لي سي بي سي زاي دلتا تي بي نيا اتين دلتا تي بي ادوزينو بلا مولانتي ما هي نيما ها مورياما كاب لا مولوا من اسم مولانتي ادوزين هكا تي مولانتي ادوزين مولانتي اكاتا مولي تواوا لسه كيلوغرامي تويلا مولي اوا بارسي تويلا لتشي اوا اچين چه دوزين اوا مولالتي كم مولالتي ما دوزي اوا لم يعسى دايني در تاكيبية دوزين اوا كا در تاكيبية ما دوزي اوا ليري اداري كابه بيوندين اوا در ام يعسى اوا يعسى يكم يعسى يكم چيا اتوان در تاكيبية لم يعسى اوا دوزين اوا لم يعسى دايني يا ربي چوانا هر كاته كليفوان يابو لیکن کلاوکی یا بو نقصی سایی که بو ایدر ترتیبی بدوزینو یعنی لحسا یکم ادارنی قابد پلیکوانی گیراو اکا تا پلیکوانی کونه ری خواهی زایی در ترتیبی در ترتیبی نیا در ترتیبی اکا تا چی اکا تا کی بی ایم کابا تیجماری نولی آیون بو چون که گیراو که من الیکترونی دا کلوری دی باریو ایم بانیا بوی بین ایم بدوزینو مولاليتي يا ساكما نوسي وكاتا مولي تواوا لسر كيلو جرام كيونا مول ما هي 0.100 بيست مول كيلو جرام كيونا 0.100 پنجا كيلو جرام او دوار دارش كاكاتا 0.8 مول كابه كي بي او ابي بيزا چون كي اف اگر كيونا او كي اف او شنا ناقص 0.8 او ششا اگر کنر او بو کی بی او او پوین پنجاب یک پلیس بید کابه کی بی معنی او پوین پنجاب یک او پوین پنجاب یک کارتی مونالی که کمان دوزی اما او پوین هشت کارتی جماری مولی آیو کلوری دی باریو باریون بی ای کلور سی ال جا پیویس اکسان شماره کن یعن بنوزی ام زایدن دو ام ناقص یک پیویس در کوی اکسان شماره همو آبیت کن کات سفر دسا زاید و ناقص یک سانیه بسفر هر کات یک سانه بو بسفر باگه کن آلو گلتا به شوازی مخصدی یعنی دو یه بو ایرا یک یعنی یک نامسی کابه ما شوگه راسته کلوری دی باگه چل مول آیان خاطر گیراکو اما دو امیش یک سی کارتی سیده همون کارت که بنزکی نادر یک پوین هشت لیست یک پوین بیست دو کابه یک پوین بیست دو او بارو کوکی اکارت سو یک پوین دو لیست ها باو که من خونه این تو برز بونوی پلی کلان یعنی در تحتیبی مورد دوزن و پیتی پلی کلانی گیر آگر کابه من نبیر کمجا چی کرم در ترتیبی بدوزیم در ترتیبی در حسای که بدوزیم در ترتیبی کارت کی بی ایم کارت جمعه مولی آره باشه مولاله تیم نیه مولاله تی چون دوزیم در بروی مولی یاو کیلو گرامی کنه دی یاو اکثر مولاله تی دوزیم مولاله تی من دوزیم در آره ایم جمعه مولی آره که کارت یکی کارت یک پوین بیستو بیو لگل سای اکو یکم و کارت چند سو یک پوین دو پلیس دی اما غلامی راست بی کابه پسیاره که داوی کلیک وانی که توا مول یاو کابی این اخوانه و مولانتی دوزی نوا که مولانتی من دوزی و این مولانتی و در تاتیبی دوزی نوا که در تاتیبی من دوزی و یک سلیه را داری لگر سایا کوی کنو اگر کلیک وان گیراو که یا چون در تاتیبی دوزی نوا نقصی سایا که پسیاره که ده اما در حق دسر و حق نخوانه اگر در خوانه بچی نسر و پسیاری که تیار دیدیم که پر خولی دو هم 2016 و حقا خولی دو هم بعده و
چند کیلو مادی دیجا بستن سی دو اچ فور او اس وای تو پیویستا بو هات یا صبو هات یا صب گرانی کی او بو اوی لا ناقص دیسپلی سیزیدا نیمسته باکو دارو چه که چند کرد جا اگر پسیاره تو مولا بحثه کش درده من مولا بحثه C2H4 OH by 2 یکسانه با 62 گرام هر مول حالا چند گرام معده تیجا بستن معده بیسته هر که اعتیو تی چند گرام یا بحرسته ها با اوکی من داری بحرسته ها که چی یاو؟ پلی بستنی گیراو که یاو؟ لبر وی کوینر آوا پلی بستنی گیراو که یکسانه با در تحتیب که به در تحتیه که یاو که به دیر و اچی نسره با داری بحرسته ها که که به هر که اعتیب داری بحرسته که کم یاسا بگره بیرم بحرسته ها بحث مول یا باره 62 گرم پیر مول ای مول هم هیده پرسیاره که مول هم نیه که به بیکم جار بین چی دوزینه و مول هده تی لحسای که و در تحتیه و اکاتا کی اف ایل در تحتیه اکاتا کی اف ایل ایم اکاتا چی در تحتیه که این بخوار و در تحتیه مستری که تکر لبروی کنید آو پلی بستنی گیر آو گو من یکسان به در تحتیه که آبه که چند ناقص بیس بلی سیلیزی که ایفی آج ناقص یه تویم هشتار ششه ام دوانه دابش که اکاتا بود من چند گرام مادی دیجه بستن من پیویسته بو هر 500 گرامی که آو بو اویده ناقص بیس بلی سیلیزی دا نیبسته داوی چیه که؟ داوی بحرسته که چی آو؟ لیبستنی گیراو که یا لبر وی کوینر آوا مطمئن لیبستنی گیراو که یکسان و بدل تحتیه لیبستنی گیراو که یکسان و بدل تحتیه کابی در تحتیه فقط چند ناقص بیس بلی سیز که ایفی آیش ناقص یک پوینش داشت او بارا دابش رکاتا چند در پوین هفته و پینچ مولر مولاری که اکاتا مولی تو آوا لسه کیلوگرامی کنه بودن اگر مول مالویست اکاتا چی مولی تو آوا اکاتا مول آلی تی کلا چی کیلوگرامی کنه مول آلی تی که دوزی من رو دکوین هفتا و پیچ کلا تی کیلوگرامی کنه سه یکم زمین کنه که آوا با گرام لابا کیلوگرام سه یکم با گرام هر کارتی با گرام بو ایدی موری بو کیلوگرام دابشی هزاری اکاتا چی اکاتا او بوی پینچ کیلوگرام خراتی او کنی پینچ ام روان دارش کارت پینچ خراتی که پینچ کنی سی و خم یه در دایی بینه کابه مول مار دوزیه و اینی نکوی داری پیر او کنی پینچ کنی سی و خم خراتی که کارت سی اصو سی و چوار پینام دنیزی ام پرسیاره دوباره که مطمئن پرسیاره که گیریم که الان چند گرام مادی جبستن مادی ویسته یکی ای سی دو یس فور او اس وای دو پیویست در بو هر 500 گرامی که آو بو اویل ناقص دیسپلی سیریزی در نیبسته اینجا مو با بحرسته که شیر اکاتا 62 گرام پیر مو هر که تک داوی بحرسته کرد هم یه سر بکاره اینی مو کارتی بحرسته مولی بحرسته مولی که 62 گرام پیر مو بس من مو هم نیه کابه یکم جادین چیه دوزینه کابه پلی بس نگیرام که این یه نسره با یکم جاده ببین مولالیتی دوزینه مولالیتی اکاتا چی؟ در تحتیه و لحسای که او؟ لحسای در تحتیه و در تحتیه و اکاتا کی اف ایل ایم دوزی ما در تحتیه و سر کرده که تیگم بخوار ای اما بو کم تشمالی موری آیونی نکنی نبر وی نه الیکترولی ده نه الیکترولی بود من که یا خوی پیداله یا شکره یا عالت اندامی کن اما عالت اندامی هم بوی کم تشمالی موری آیونی نکنی کامی مولایتی اکاتا چی؟ در تحتیه و سر که یک بخوار در تحتیه ناقص بیسته که ایفی او ناقص یک پوینت اشتاب شده اما دانا دارو شکاتا در پوینت هفتا پید بو مولاری تیمان دوزیه و
بوی بین لعسای مولالیتی و مول دوزی و مول کاته چی؟ اکاته مولالیتی کانتی کیلوگرمی توینه کابه مولالیتی اکاته چی؟ مولی تو آوه نسه کیلوگرمی توینه مولی تو آوه اکاته مولالیتی کانتی کیلوگرمی توینه مولالیتی که من دوزی دادون هفته آوه بیش کانتی کیلوگرمی توینه سیدکن توینه چیه با گرامه دارش هزاری که بوی ده با کیلوگرم ام تو آنه کانت که اکاته اوه مول مادوزی رو دینه داره داره شاست دو کارتی پیش کنی سی حالتی که که بند سی که کارت سی اصل سی و چوار گرم خون کاری خوشه ای چند پرسیاری که بمیند سر اما یا برسته تو آوه یا دوی پلی بس میگیر آوه که آتا یا پلی بس میگیر آوه که آیا دو کن پرسیاره دوی برسته تو آوه که چند رگار چند پرسیار ها بیر دسر ام خشته اتوالی دبر چاوی بیو کار آسانی بود یاسای که دیره نوسیم پلی کلا پیچوانه لگه پلی بستنه پلی کلا لگه کیا راستوانه؟ پلی کلا راستوانه لگه کوی جماره مولی آیو یعنی حتی او که کوش ماری مولی آیون زور بی پلی کوانی برزا حتی کوش ماری مولی آیون زور بی پلی بستن چیه نزمه که به کوش ماری مولی آیون لگل پلی بستن ها چیه پیچوانه کوش ماری مولی آیون لگل کیا راستوانه لگل پلی کوانه زور بی که ام پسیارانه لبکنو یادی رو لک ام گیراوانه تیا ام گیراوانه خستی هن او پوین یک موله کنی هن برستریم پلی کلانی هن ای این ایسی هن بی سی ایسی هن تو سی کی سی دی او فور دی شکر هم گیروانه خواره و خستیان او پوینه به کابل خستیان چیه یک سانه کانیان برسترین پلی کلانی که یک سانه کانیان به برسترین پلی کلانی هلی اوی کوش ماری مولی آیونی زور بی بس خیم کاری خوشه ایس آگه دار بر ام یاسایی که نوسی اومانه ام یاسایی که نوسی اومانه چکا پک بکاری هینه اگر هاتو خستیان یک سان بود گر خستیان یکسان بو یا خوی لسد لسیارکه الان گیروانی خوارو خستیان او پوین یک موله لیا یا خستیان یکسان دو تی خستیان یکسانه یکسان ام یاسا بکاتن الا کامی ام برسترین پلی کلانی هی اوی کوش مالی مولی آیونی زور بی این ایسی یل که اچه تا آوه چن مول آیون بیدراکا دو سی ایسی یل تو که اچه تا آوه دو امیجیه سی مول آیون بیدراکا کیسی دی پی او فور چوار مور شکر اتوانیم بلین نیا یا یک کابه کامیان برسترین پلی کوانی هی او کوی جماری مولی آیونی زورا کابه ولانی راست سی اگر خستیان اکسان هی اگر خستیان اکسان هی بیوسان سارن هی تر حلقه همان پرسیار اما دوزار دوانزه هاتو همان پرسیار دوزار سیانزه هاتو و پی کام ام کلاوانی خوارو خسیان او پوین یک مولر کانی هم برسترین پلی کوانی هی ای موسی بی این ای سی یل بی سی ای سی یل تو سی ای سی بی پی او فور دی گلوکوس اتمن نبری ولی که همان خسیان هی این ای سی یل چند ملخات گیراوکا اتمن دو سی ای سی یل تو سی ای سی بی پی او فور الکترولیتی که لعوازه اطمان
کاتێک کە تواوێت ئەچێتە ناو کوێنەرەکەوە بە بەس معلومان ئەلیکترۆلیت ئەلیکترۆلیتە بەهێزەکانە نە ئەلیکترۆلیتی داوە لەسەر چی بڵێ ئەمە سێ ئەم ژیەک چوار ئەم ئەتوانین بڵێن کەم ئایۆن پەیدا ئەکا بۆ لەبەرەوەی ئەلیکترۆلیتێکی داوازە ئەم ئەتوانین بڵێن یەک یان نییە کابێ وەڵامی ڕاست بی ئەم دوو مۆڵەخاتێکی لاوکۆ ئەم سێ ئەم لەبەرەوەی ئەلیکترۆلیتێکی داوازە یعنی تەنها ئەو ساڵە ئەوان گۆڕی بوو ئەمە کەی سی دی پی ئۆ فۆرە ئەمە ئێ سی دی پی ئۆ فۆرە ئەچی بڵێ وەڵا ئەمەش لەبەرەوەی سی ئێ وی سێ نا ئەم ئەلیکترۆلیتێکی داوازە ئایۆنین کەمەکە بۆیە ئەتوانین بڵێن مۆڵی ئایۆنەکەی کەم ئەم یەک کابێ کامیان بەرسترین پلێکوڵانی هەیە سی ئێ سی ئەڵ بوو ناچی زۆربەی وەڵامی ڕاست سی هەڵبژار گوتی ئەمە ڕاستە ئێ سی پی ئۆ فۆر ئێسەر بوو نمرە دەڕوان کابێ وەڵامی ڕاست بی ئێ سی ئەڵ تو بە تاقیکردنەوە دەرکەوتووە ئێ سی پی ئۆ فۆر پلەی قوڵانەکەی سەد و پەنجا و چوار پلەی سەدیە بی ئێ سی ئەڵ تو هەزار و شەش سەد بەرەوسەرەوە کابێ کاریان بەرزترین پلەی قوڵانی هەیە بەم جۆ بی ئەگەر ئەم پرسیارە ئەم گیراوانەی خواردەی خەستیان ئەو پۆینێک مۆلەرە کامیان بەرە نزمترین پلەی بەستنی هەیە ئێ هەتا بەرزترین پلەی قوڵانی هەیە بێ نزمترین پلەی بەستنی هەیە وەڵامی ڕاستەر چی هەڵبژێریم سی ئەگەر هاتوو لە ئیمتیحانە ئەم گیراوانەی خوارەوە کامیان بەرزترین پلەی بەستنی هەیە ئەها بەرزترین پلەی بەستن ئەو کاتە وەڵامی ڕاست دی هەڵبژێ کاتە باوکی بوو هەر کاتی خەستیان یەکسان بوو ئەم یاسایە بەکارهێنم ئەگەر لە پرسیارەکە وترا خەستیان یەکسانە یەکسەر پلەی قوڵان لەگەڵ پلەی بەستنا پێچەوانەیە پلەی قوڵان لەگەڵ کیا ڕاستەوانەیە لەگەڵ کۆی ژمارەی مۆڵی ئایۆن کامیان ژمارەی مۆڵی ئایۆنی زۆربێت بەرزترین پلەی قوڵانی هەیە لە هەمان کاتدا نزمترین پلەی بەستنی هەیە بەس ئاگاداری ئەلیکترۆلیتە لاوازەکان بە ئەلیکترۆلیتە لاوازەکان حساب مەکەن بەس تەنها ئەلیکترۆلیتە بەهێزەکان ئەگەر هاتوو دوەزار و شانزە بۆ حەفتە ئەم پرسیارە هاتەوە ئەم گیراوانەی خوار و خەستیان یەکسان کامیان بەرزترین پلەی قوڵانی هەیە ئەی گلوکۆز بی ئێن ئێ سی ئێڵ سی ئێم جی ئێز ئۆ فۆر بی هیچیە کانیان بەرزترین پلەی قوڵانی هەیە گەر خەستیان یەکسان بێ خۆی بێدەڵێ گەر خەستیان یەکسان بێ ئەی وتمان ئەتوانین بڵێن یەک بی ئێن ئێ سی ئێڵ ئەم یەک ئەوی ژێگە کاتە چەند دوو مۆڵ پەیدا کەن ئێم جی ئێز ئۆ فۆر ئەم یەک ئەوی ژێگە کاتە چەند دوو ئاگاداری هەیە گەر خەستیان یەکسان و ژمارەی مۆڵی ئایۆن ژیان یەکسان بوو لەم کاتەدا حسابی چێکن حسابی بارگا کرد بارگەی کامیان بچووکتر بوو کاریگەری لەسەر ڕوشەکۆکارییەکان زیاترا ئێستا ئێن ئێ سی ئێڵ بۆکسان ژمارەکەی بارگەکەی زائید یەک ناقز یەکە ئێم جی ئێز ئۆ فۆر ئەم زائید دوو ئەم ناقز دووە کابێ کامیان بارگەکەی بچووکتر بوو کاریگەری چیە زیاترا و ئەگەر خەستیان یەکسان بوو و ژمارەی مۆڵی ئایۆن ژیان یەکسان بوو لەو کاتە حسابی بارگاکەن بارگەی کامیان بچووکتر بوو کاریگەری لەسەر ڕوشەکۆکارییەکان زیاترە کابێ وەڵامی ڕاست ئێن ئێ سی ئێڵ ئەگەر هاتوو خەستیان یەکسان بوو ئەو کاتە ئەم یاسا بەکار ناهێت وەکو دوهەزار و شانزە بۆ حەفتە خولی دووەم هاتەوە ئەم گیراوانە کامیان نزمترین پلەی بەستنی هەیە یا بڵێن ئەم گیراوانە کامیان بەرزترین پلەی قوڵانی هەیە ئەی ئۆ پۆین ئۆ یەک مۆلەر سی ئەی ئێن ئۆ سی بای تو بی ئۆ پۆین ئۆ دوو مۆلەر بی ئا سی ئۆ پۆین ئۆ دوو مۆلەر گلوکۆز دی ئۆ پۆین ئۆ ئۆ پێنج مۆلەر ئەی ئەڵ سی ئەڵ سری
ئاگاداری لەبە ئەڵێ ئەم گیراوانە کامیان نزمتن و پلەی بەستنی هەیە تۆ لە سەری خەستیەکانیاکە ئەمە ئۆ پۆین ئۆ یەکە ئەمە ئۆ پۆین ئۆ دووە ئەمە ئۆ پۆین ئۆ دوو ئەمە ئۆ پۆین ئۆ ئۆ پێنج کابێ خەستیان یەکسان نییە هەر کابێ خەستیان یەکسان نەبوو ناتوەم یاسایە بەکاربێنم بیرکاریان نایکەی ئەم چەند ڕۆژمانەی مۆڵی ئان پەیداکات ئەم دوو ئەویش یەک سێ سێ کەڵەتی خەستیەکەی کاکاتە ئۆ پۆین ئۆ سێ KDR چەند مۆڵ ئان پەیداکات دوو دوو کەڵەتی ئۆ پۆین ئۆ دوو ئەکاتە ئۆ پۆین ئۆ چوار ئەم وتمان یەک یەک کەڵەتی ئۆ پۆین ئۆ دوو ئەکاتە ئۆ پۆین ئۆ دوو ئەی ئەل سی ئەل سی دی ئەم سێ ئەویش یەک ئەکاتە چوار مۆڵ ئان چوار کەڵەتی خەستیەکەی کە ئەکاتەوە ئۆ پۆین ئۆ دوو کابێ ئەگەر خەستیان یەکسان نەبوو بەم ڕێگایەکە ژمارەی مۆڵی ئایۆنەکە چەند مۆڵ ئان پەیدا ئەکات کەڵەتی خەستیەکەی کە کامیان خەستیەکەی زۆرترە ئەوەیان نزمترین پلەی بەستنی هەیە بە هەمان شێوە بەرزترین پلەی کوانیە کابێ کامیان بەرزترین نزمترین پلەی بەستنی هەیە وەڵامی ڕاست بیت تۆ چی سەیری پێی بڵێ ئەمە خەستیەکانیان سەیری خەستیەکە نەکەی بڵێوە ژمارەی مۆڵی ئایۆن زۆرە تا ژمارەی مۆڵی ئایۆن زۆر بێت پلەی بەستنی نزمە بێتەوە غەڵەتە بێت بۆ چونکە خەستیەکانیان یەکسان نیە ئەم یاسا چ کاتێک بەکارهێنم نووسیمانە گەر خەستیان یەکسان یا خۆی پێدەڵێ یا لە تەنیشت ئاوێتەکانەوە خەستیەکە دەیاتێت شتێکی تر کە زۆر گرینگە ئەڵێ کام لەم گیراوانەی خوارەوە کام لەم گیراوانەی خوارەوە دەرداتی دێف یەکسانە بە کەیف هەلە کام لەم گیراوانی خوارە و دەرداتی یەف یەکسانە بە کەیف ئەی یەک مۆلەر ئێنەی سری پی ئۆ فۆر بی یەک مۆل یەک مۆلەر سی ئەی سی ئەڵ تۆ سی ئۆ پۆین پێنج مۆلەر NACL D یک مولر NACL یا امان اگل سی ال سی حالا کم دن کی راوانی خوارو نه تن هیدیه که حتی تو پرش خوبی دوم دم جورت به سرانه حتی تو حالا کم دن کی راوانی خوارو در تحتیگیم یک سرانه بکیگیم اگر داری بکاره در تحتیه بیم سهره بکیه یه بیان یک بیم یعنی در تحتیه کارت یک یک سر کومت شو او کارت زوره برای امتحانه جماره مولی آیونه که کارتی خسیگه کارتی ناقص یک نمش لابشش که کم یعنی ناقص یک نمش لابشش در سو او سهره که کارتی زوره بس وره یک سر کم یعنی اصلا اما سه جماره مولی آیونه که سه اویش یک چوار چوار کارتی یکی که اکارت چار چوار کامیان کرد یه یک او که حتی بلا همین راست اوان هم چند مول آیان خواهده گینا کن اما یک امیش دو اکانت سه سه کرد یک اکانت چند سه ام چند مول خواهده گینا کن دو یعنی سی یا دو مول خواهده گینا کن دو کرد نیم اکانت چند اکانت یک ایل سی یل سی بی سه امیش یک چوار مول خواهده گینا کن چوار کرد یک اکانت چند چوار کامیان یک دەرچوو وەڵامی ڕاست ئەوان هەڵەبژێ کابێ هەر کاتێ وتی کام لەم گیراوانی خوارەوە دەرداتی ئێڤ یەکسانە بە کەی ئێڤ یانی خۆی کردوێتی کەی ئێڤ کەڕەتی ژمارەی مۆڵی ئاوێنی کردووە کەڕەتی خەستیەکەی کردووە بۆ ئەوەی بکاتە یەک تۆ یەکسەر بیرکاریانە وایە چەند مۆڵ ئاوێنە خاتە گیراوەوە ئەم سێ ئەویش یەک چوار چوار کەڕەتی یەکی دا ئەکاتە چەند چوار ئەم سی ئەی سی ئەڵ دوو سێ کەڕەتی یەکی دا سێ مۆڵ ئان خاتە گیراکۆ کەڕەتی یەکی گاکاتە سێ ئێنی سی ئەڵ دوو مۆڵ ئایۆن خاتە گیرە دوو کەڕەتی نیو ئەکاتە چەند ئەکاتە یەک کەواتە کامیان کردێ یەک وەڵامی ڕاست سێ ئەڵ دوو ئەگەر وتی کامم گیراوانەی خوارو دەرکاتی ئێڤ یەکسان بێ دەرکاتی ئێڤ یەکسان بێ بە سێ کەی ئێڤ ئەو کاتە کامیان کردیە سێ وەڵامی ڕاست ئەوە هەڵەبژێ